میں نی آہدا دشمن یاور یار کریندن۔ میں نی آہدا دشمن یاور یار کریندن۔ بزدل اکثر کنڈ دے پچھوں وار۔ مہربانی۔ اور ٻی اے غزل ہے کہ میں نی آہدا زیادہ یا کم چاہیدے، میکوں اللہ دا فضل و کرم چاہیدے۔ میں نی آہدا زیادہ یا کم چاہیدے، میکوں اللہ دا فضل و کرم چاہیدے۔ نویاں نسلاں کلاشن دی زد اچ کھڑن، نویں نسلیں کوں کاغذ قلم چاہیدے۔ نویاں نسلاں کلاشن دی زد اچ کھڑن، نویں نسلیں کوں کاغذ قلم چاہیدے۔ میں توں جنت دے وچ جے فرشتیں پچھا، آکھ ݙیساں جو کربل دا غم چاہیدے۔ بڑی مہربانی۔ میں توں جنت دے وچ جے فرشتیں پچھا، آکھ ݙیساں جو کربل دا غم چاہیدے۔ اور میݙے مد مقابل کوں پیغام ݙیو، روح تے پہنچݨ کیتے تھوڑا دم چاہیدے۔ میݙے مد مقابل کوں پیغام ݙیو، روح تے پہنچݨ کیتے تھوڑا دم چاہیدے۔ اور میݙی دھرتی تے چودھار شداد ہن، بندے بندے کوں باغ ارم چاہیدے۔ مہربانی۔ اور اے وی سچ ہے، شرر میکوں مارݨ کیتے میݙے دشمن کوں ݙوجھا جنم چاہیدے۔ بڑی مہربانی، بڑی مہربانی۔ اے وی سچ ہے، شرر میݙے مارݨ کیتے میݙے دشمن کوں ݙوجھا جنم چاہیدے۔ اور آخری غزل دا کوئی شعر۔ بسم اللہ۔ جیوݨ گزرے غم دی تیز اندھاری وچ۔ جیوݨ گزرے غم دی تیز اندھاری وچ۔ ݙکھ لاتھے ہن ساݙی چار دیواری وچ۔ منکر ہا کوئی اتھ اندھیں تقلیدیں دا، ہکو خامی ہئی بس اوں انکاری وچ۔ منکر ہا کوئی اتھ اندھیں تقلیدیں دا، ہکو خامی ہئی بس اوں انکاری وچ۔ اور پوری وستی حال حوال سݨائے میکوں، ڳالھ تھئی ہئی ساݙی پردے داری وچ۔ پوری وستی حال حوال سݨائے میکوں، ڳالھ تھئی ہئی ساݙی پردے داری وچ۔ اور اساں ہک ݙینہہ سوجھل ڳال کے ول کھڑسوں، نسلاں وقت لنگھیسن رات اندھاری وچ۔ اساں ہک ݙینہہ سوجھل ڳال کے ول کھڑسوں، نسلاں وقت لنگھیسن رات اندھاری وچ۔ اور میں تاں ساری عمراں دھوکے کھادے ہن۔ مشکور صاحب، تہاݙی نظر۔ میں تاں ساری عمراں دھوکے کھادے ہن۔ کیا کھٹیا ہے ݙس میں تیݙی یاری۔ ساری عمراں دھوکے کھادے ہن۔ کیا کھٹیا ہے ݙس میں تیݙی یاری وچ۔ اور ݙیکھ، غلامی دے وی کجھ دستور ہوندن، کوئی جرات نہیں ہوندی کہیں درباری وچ۔ ݙیکھ، غلامی دے وی کجھ دستور ہوندن، کوئی جرات نہیں ہوندی کہیں درباری وچ۔ اور توں ہوسیں جو ست جنمیں دا قائل ہیں، اساں داپھے ڳئے ہیں پہلی واری۔ توں ہوسیں جو ست جنمیں دا قائل ہیں، اساں داپھے ڳئے ہیں پہلی واری۔ آ ہݨ اپݨیاں یاداں آپ سنبھال شرر، ہر شے سانبھی لاتھی ہے الماری وچ۔